اچي، هي اسان سان آزار ڏسو، اسان دڪانداري ڪيون چا اسان ناليون صاف ڪيون، هي اسان سان ظلم ڇا ٿيو آ؟ جي ۾ هن بازار جو صدر آهي تو جو ڪاٿي آهن اهي؟ ڪيون اسان جا گهر هن سان پاڻ سان ناليون ويٺا صاف ڪيون، هي اسان سان اهڙو پوء اسان دڪان بند ڪري وڃي اسان وڃي گهر وڃي ويهون وڃي بس ٻيو ڇا ڪيون هن کي ڪتان تي گراڪ چڙهندو بلڪل صحيح ٿا بند ڪري وڃي گهر وڃي ويهون هن کان جڏهن آزار کان گهر ويهون نه وڃي ٽي دفعا لٽا مٽي آيون وڃي ماڻهو بائيڪ گهمائي ٿا ڏين. هي کان وٺي آزار هلندو پيو اچي هي هل روز صدرن کي انهن کي چئي چئي هيڏي درگاهه تي به ويا پر هي مسئلو ڪو حل ڪري ئي ڪوئي ڪونه ٿو پيو. اسان ان هيڏي به اهو آزار هيو پر هي وري اسان پاڻ خود پنهنجو خرچ ڪري پاڻ هي هڻايو. شاهي بازار ۾ حشر هي هوندو ته ٻئي هنڌ ڇا هوندو؟ وچ شاهي بازار ۾ هي حشر آ ته ٻئي هنڌ ڇا حشر هوندو؟ صحيح ٿا ٻئي هنڌ ڇا هوندو؟ هي اسان سان اهڙو ظلم وچ بازار ۾. جي. ڪو ڪنهن کي چوڻ وارو ئي ناهي. اڍائي ڪروڙ بجيٽ آ. غريب ويٺو لوڙي ويٺو. اسان دڪانداري معنيٰ نه ڪيون اسان بند ڪري وڃي گهر ويهون. هي اسان سان اٺين ڏهين ڏينهن اسان سان آزار آ. اٺين ڏهين ڏينهن آزار آ هي اسان سان روز اڄ جو ناهي هي. ناحق آ يار.